و رسول صلی اللہ علیہ وسلم ہم جدا دلیل داتا عزیزاں کہ علیکم بسنتی وسنت الخلفاء الراشدین المہدیین من بعدی عضوا علیہا بالنواجذ، کہ منی سنتا بدارے و خلفاء الراشدینانی سنتا بدارے۔ عضوا علیہا بالنواجذ، کہ ہنچو مضبوط بدار چو دتانا کہ تو چیزے مہر دارے، چو تو نواجذ پشتی دتان اشاں گوشنتی نواجذ۔ تو اشاں ہنچو کہ مہر چیزے اشان گوما دارے تو سنتا ہم ہنچو بدار۔ و علماء کرام عزیزاں، امام شافعی و امام ابن عبد البر اے سجے اجماع ذکر کتا کہ سنت یک جداہیں دلیلے و قائمیں دلیلے تا قیامت روچا۔ اگاں ما عقل ہم استعمال بکنے کہ ما بچا عقل ترا ہوں قرآن ایوکا یک دلیل کافی نہیں عزیزاں۔ چمیکہ عباداتانی تفصیل، بازیں عبادات تفصیل نیست قرآن تہا، بازیں احکام قرآن تہا نیست۔ و قرآن تفسیر بایدہ کہ یک مردمے بیان بکن کہ ہمشی رسول صلی اللہ علیہ وسلم اللہ رب العزت دیم داتا۔ و رسول صلی اللہ علیہ وسلم اگاں یک فرشتہ بیتے، آئی انچیں طاقت بیتگا کہ انسان آ طاقت نہیں۔ گڑا چطور مارا اللہ رب العزت لاتے عبادات بیان کا مئے واسطہ و آئین حکمہ مارا داں و مئے پیغمبر یک فرشتہ۔ صحیح عقل ہم یہ چیز عزیزاں نہ پتریتے۔